لېكسىيىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2022-يىل 5-ئاينىڭ 28-كۈنى. مەن تۈنۈگۈن ۋەتەنداشلارغا شۇنداق ۋەدە بەرگەن ئىدىم، ھېلىقى 13 بانكىدا جىددىي، يەنى جىددىي تۇرۇپ پۇل ئېلىش دېگەن. شۇنىڭغا يارىشا ھەم ئۇ ئېنىڭدىكى يەنە بىر بەرگەن ۋەدەم نېمە ئىدى؟ سەپسەتەلەرنى پاش قىلىش قانالى. پاش قىلىنغان شىنجاڭ ساقچى ھۆججەتلىرى. بۇنىڭ داۋامىنى ئېلىپ كەلدىم، ئىككى قىسىم. بۈگۈن سىلەرگە ئۇنى تاپشۇرىمەن. ئەۋۋەل ما ۋەدەم بويىچە بەرگەن ۋەدەمنى بېرىۋېتەي سىلەرگە. نېمە دەيدۇ دەڭلار؟ بانكا بىۋاسىتە پۇل بۇلاشقا باشلىدى جۇڭگودا. ھېلىقى 13 بانكا جىددىي قىلدى دېگەننى دېگەن تور بېتى. بانكا بىۋاسىتە پۇل بۇلاشقا باشلىدى. بانكىدا ئامانەت قويغان پۇلۇڭ بولسا، دەرھال ئېلىۋال. بۇ جۇڭگولۇققا قارىتىپ دەۋاتىدۇ. بانكا پۇل بۇلاشقا باشلىدى. بانكىدا ئامانەت قويغان پۇلۇڭ بولسا، دەرھال بانكىدىن چىقىرىۋال. ئەمەلىيەتتە شۇ، تۈنۈگۈن نېمە دېدى؟ 12 بانكا جىددىي قىلدىكى، پۇلنى بەرمىدى دېدى. بۇ كىم؟ رۇڭيەننىڭ دۇنياغا نەزەرى تور بېتى. بۇ 5-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. بۇ بىر تۈگىدى. ئىككىنچى، شى جىنپىڭ كونترول قىلالمىدى. دائىمىي كومىتېت ئىسيان كۆتەردى. لى كېچياڭ پۈتۈن رەھبەرلىك گۇرۇپپىسى بويىچە ھوقۇقنى قولغا كەلتۈردى. ھازىر سۆزلەپ بولدۇق. بۇنى كىم دېدى؟ ماشاڭ شىنۋېن. يۇتۇپ، 5-ئاينىڭ 28-كۈنى. بۇ ماشاڭ دېگەن، ما ئىسىملىك بىر تۇڭگان كىشى، بۇنىڭ يۇرتى تېكەس. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى تېكەس ناھىيەسىدە ياشايدىغان تۇڭگاننىڭ بالىسى. ماشاڭ شىنۋېن شۇنداق دېدى، ھازىر نېمە دەيدۇ ئاڭلاڭ؟ شى جىنپىڭ كونترول قىلالمىدى. دائىمىي كومىتېت ئىسيان كۆتەردى، مەركىزىي كومىتېت. سىياسىي بيۇرو ئىسيان كۆتۈردى. لى كېچياڭ پۈتۈن رەھبەرلىك گۇرۇپپىسى بويىچە ھوقۇقنى قولغا كەلتۈردى. ھازىر نېمە دېدۇق؟ جاڭ سىنجې مۇنداق دېدى، دېدى دەپ سىلەرگە تەھلىل قىلدۇق. ئاندىن قوشۇمچە ماشاڭ شىنۋېننىمۇ قوشۇمچە قىلدۇق. ئەمدى ما ھازىر ئۆزىنىڭ مەخسۇس پروگراممىسى، تور پروگراممىسىدا قويۇلغان ماۋزۇ. ماشاڭ شىنۋېن يۇتۇپ، 5-ئاينىڭ 28-كۈنى، ۋەتەنداش. جۇڭگو، روسىيە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى پارچىلىدى. دېمەك، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە غەربلىك ئۈچ دۆلەت، ئۈچ چوڭ دۆلەت بىلەن قارشىلاشتى. روسىيە بىلەن جۇڭگو دېگەن گەپ. ئامېرىكىنىڭ لايىھەسى ئىنكار قىلىشقا ئۇچرىدى. جىددىي خەۋەردە كۆرسىتىلىشىچە، شى جىنپىڭ ئاقسارايغا مەخپىي خەت يازغان ئىمىش. نېمە، سىز بىلمەيسىز، بىلمەيمىز، ۋەتەنداشلار. ئەنە ئاخىرى قوشۇپ قويغىنى، يەنە چوڭ شاھمات ئويۇنى باشلىنامدۇ؟ 5-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. بۇنى تور بېتىنى يازماپتىمەن، كەچۈرۈڭلار. كەچۈرۈڭلار. مەزمۇننى ئاڭلاپ قويۇڭلار. ۋەزىيەت توغرىسىدا گەپلەر مانا مۇشۇ. ئەمدى سىلەرگە باشلايدىغان ماۋزۇ ماۋۇ، ۋەتەنداش. سەپسەتەلەرنى پاش قىلىش قانالى. پاش قىلىنغان شىنجاڭ ساقچى ھۆججەتلىرى. ئۆسەك ئەمەس، سەپسەتە ئەمەس. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. داۋامى. ئۈچىنچى قىسمى. مۇتەخەسسىس ئادرىيان زېننېس ساقچى ھۆججەتلىرىدىكى سۈرەتلەرنىڭ چىنلىقىنى تەكشۈرۈپ چىقتى. ھەر بىر پارچە سۈرەتكە قوشۇمچە بەلگە قىلىنغان پەرقلەندۈرۈش نومۇرلىرىغا ئاساسلانغاندا، تەتقىقاتچىلار ياش قۇرامى، جىنس ئايرىمىسى، سۈرەتكە تارتىلغان ئورۇن ۋە سۈرەتكە تارتىش تەرتىپلىرى بويىچە تەكشۈردى. سۈرەتكە تارتىلغان ۋاقىت، سۈرەتكە تارتقان فوتو ئاپپاراتلارنىڭ ئوخشىماسلىقى بويىچە تەكشۈرۈش، دەپ كۆرسەتتى ئادرىيان زېننېس ئوبزورىدا. ئىچكى ھۆججەتلەردىكى ئۇچۇرلار، سۈنئىي ھەمراھدا تارقىتىلغان سۈرەتلەرنى سېلىشتۇرۇپ تەكشۈرۈش، قۇرۇلۇش، ئىمارەت بەلگىلىرى ئۇچۇرى ۋە جۇغراپىيەلىك ئورنى، تەھلىل ۋە سۈنئىي ھەمراھدا تارتىلغان سۈرەتلەر سېلىشتۇرمىسى ئارقىلىق جازا لاگېرلىرىنىڭ ئورنىنى بەلگىلەش. 11 دۆلەتتىن كەلگەن 14 نەپەر مەتبۇئات ئادەملىرى شىنجاڭ ساقچى ھۆججەتلىرى توغرىسىدا ئۆز ئالدىغا تەكشۈرۈش خىزمىتى ئېلىپ باردى. مەسىلەن، ئەنگلىيە رادىيو تېلېۋىزىيە شىركىتى BBC خەۋىرىدە مۇنداق كۆرسەتتى: بۇ شىركەتنىڭ مۇخبىرلار گۇرۇپپىسى ياۋروپادا ۋە ئامېرىكىدا ياشاۋاتقان ئۇيغۇرلارنى زىيارەت قىلدى. شىنجاڭدا غايىب بولۇپ كەتكەن ئائىلە تاۋابىئاتلىرىنىڭ ئىسمى ۋە سالاھىيەت كىنىشكىسىنىڭ نومۇرلىرىنى بۇلاردىن تەلەپ قىلدى. BBC كېيىن بۇ مەخپىي ھۆججەتلەرنىڭ ئېلېكترونلۇق جەدۋىلىنى، نۇرغۇن كىشىلەرنىڭ ئىسىملىرىنى تېپىپ، بۇ جەدۋەلدە ئىسمى بار كىشىلەرنىڭ چىنلىقىنى، دەلىل-ئىسپاتلىرىنى ئىزدەپ تاپتى. 150 نەپەر ساقچى ۋە ھۆكۈمەت ئەمەلدارلىرىغا نومۇرلىرى بويىچە، سىفىرلىرى بويىچە تېلېفون بېرىپ، بەزىلەر تېلېفون قوبۇل قىلدى، ئۆزلىرىنىڭ ئىسىملىرى، خىزمەت ئورنىنى، ھەتتا ئىشخانىسىنىڭ نومۇرلىرىنى تارتىپ دەلىللەپ بەردى، BBCغا سۆزلەپ بەردى، دەپ كۆرسەتتى BBC خەۋىرىدە. بۈگۈنكى ئامېرىكا USA تۇدەي گېزىت خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: گەرچە خەلقئارا مۇخبىرلار گۇرۇپپىلىرى ساقچى ھۆججەتلىرىدىكى بارلىق دەلىللەرنى ئىسپاتلاشقا، دەلىللەشكە چارىسىز بولسىمۇ، لېكىن بۇ مۇخبىرلار گۇرۇپپىلىرى ئادرىيان زېننېز چىقارغان خۇلاسىنى قوللايدىغان پاكىتلارنى تېپىپ ئالدى، دەلىللىدى. بۇ سۈرەتلەر جۇغراپىيەلىك ئورنى بويىچە ئىستاتىستىكا قىلىندى. بۇ ئىستاتىستىكىلار جۇغراپىيەلىك ئورۇننى ئاشكارىلاپ بەردى. جازا لاگېرلىرىنىڭ جۇغراپىيەلىك ئورنىنى ئاشكارىلاپ بەردى. بۇ دەل ئادرىيان زېننېز تونۇپ پەرقلەندۈرگەن نەزەربەند لاگېرىنىڭ ئورنىغا يېقىن جايلار ئىدى، دەپ كۆرسەتتى بۈگۈنكى ئامېرىكا USA تۇدەي گېزىتى ئۆزىنىڭ خەۋىرىدە. مۇخبىرلار گۇرۇپپىسى ھازىر شىنجاڭنىڭ سىرتىدا ياشاۋاتقان ئۇيغۇرلارنى زىيارەت قىلدى. ئۇيغۇرلارنى زىيارەت قىلدى. ئۇلار شىنجاڭ ساقچى ھۆججەتلىرىدىكى ئۇرۇق-تۇغقانلىرى ۋە يۇرتداشلىرىنى تونۇپ ئالدى. بۇرۇن ئاشكارىلانغان جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئىچكى ھۆججەتلىرىدە، جازا لاگېرلىرىنى ئۆز كۆزى بىلەن كۆرگۈچىلەرنىڭ دەلىللىرىدە، سۈنئىي ھەمراھ سۈرەتلىرىدە ئاشكارىلاندىكى، جۇڭگو ھۆكۈمىتى 2017-يىلدىن باشلاپ شىنجاڭدا ئۇيغۇرلارنى ۋە باشقىلارنى ئاتالمىش تەربىيەلەش مەركەزلىرىگە، تۈرمىلەرگە مۇشۇ ئىككى سىستېما بويىچە نەزەربەند قىلدى. تۈرمە سىستېمىسى، جازا لاگېرى سىستېمىسى. بۇ قېتىم پاش قىلىنغان ساقچى ھۆججەتلىرى ئاۋۋال ئېلان قىلىنغان ساقچىلار سانىدانىنىڭ تولۇقلىمىسىدۇر. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.